السلام علیکم دوستو، میں تہاݙا دوست استاد فاروق۔ تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے استاد فاروق دے ناں دا۔ تاں اساں اڄ ذیشان خان بلوچ دی شادی دے ولیمے دے پروگرام تے ہیں۔ انہیں کوئی اتھاں ارینج کیتا ہوئے، ایں دے اتے کوئی تاج محل ہوٹل دے اتے۔ ٹھیک۔ تے ڄلدے پئے، تہاکوں پنڈال وچ گھن کریں ڄلدے ہیں، شادی ہال وچ۔ تے ولیمے دا پروگرام ہے۔ کیا بات ہے۔ مہربانی استاد جی، شکریہ سائیں، مہربانی سائیں استاد جی، شکریہ۔ اے ماحول ہے سر، گاڑیاں آ ڳئیاں۔ ٹھیک ہے استاد جی، اجازت ہے سر؟ ٹھیک ہے۔ سائیں مہربانی، شکریہ۔ اے ڄلدے پئے سر۔ ہاں، ریسیو کرو، مہمان ریسیو کرو۔ فرحان خان ہوݨی سائیں آئے ڳئے دے آدر واسطے کھڑن۔ تاں اساں ہݨ پہنچے انہیں کن۔ اے وݙے بھائی ہن سائیں دولہے دے، خرم خان ہوݨی۔ اے بس ٹھیک۔ اے سر جی پنڈال دے وچ ان پتی نے بول، ٹھیک ہے صحیح۔ کیا بات ہے یار، بہترین ماحول ہے۔ سارے آسو سائیں، تساں سر وت نہ۔ سائیں بسم اللہ، ٹھیک ٹھاک، خیر خیریت سائیں؟ ٹھیک ٹھاک بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، خیر خیریت سائیں؟ سائیں، کوئی ڳالھ ہی۔ اے دولہے صاحب نال ساݙا دوست یاسر خان، سردار برکت علی خان۔ تے سنگت دا سہرا پئیاں۔ جی۔ شادی فائنل تھی ڳئی۔ وݙی خوشی دے لمحات ہن۔ ڳالھ اے، آوݨ ضروری ہے سارا۔ ضرور آوݨا ہے۔ ٹھیک ٹھاک، کوئی حکم نہیں۔ ولیمے دا اختتام تھی ڳئے۔ مکدی تقریب تے دوست سارے اپݨے ویوریں کوں اے موقع دے منظر ہن۔ سائیڈ تھی ونڄو سر۔ ہتھ ہلائے سئیں ہاں۔ شکریہ سئیں، شکریہ۔ تاج محل دا اے تہاکوں آخری منظر پئے ݙکھیندے اور خوبصورت منظر فوارے دا۔ تے ایندے بعد اساں ولاگ دا کریندے پئے اینڈ۔ والسلام، مہربانی سئیں، شکریہ، والسلام۔